فریدا۔ جی باس۔ ݙیکھ کے ساری زمین میری۔ رات قبضہ کیتے سے، رات۔ رگو بدمعاش جو تھیا ہوئے سائیں، تساں کر سڳدو قبضہ، ٻئی ڳالھ کائنی۔ رگو بدمعاش دے علاقے تے چیڑی وی پر نہیں مریندی۔ نہیں مار سڳدی سائیں، کتھاں مار سڳدی، ایݙا وݙا بدمعاش جو ہے۔ ساݙا علاقہ ہے، اتھاں کنے پولیس وی ݙردی ہے ساݙے کنے۔ واہ یار، اچھا۔ ہاں، اللہ دا بندہ، توں میرا شاگرد بݨ۔ میں سائیں رگو بدمعاش صاحب تہاݙا شاگرد ہاں، ٹھیک ہے؟ ٻئی ڳالھ کائنی، اے ٹریکٹر کݙݨ کھسیے وے سردار صاحب؟ اے تیکوں پتہ کائنی؟ سائیں، میں تاں اپݨے ݙوجھے چوکی تے ہم۔ اے چوتھا ݙینہہ ہے، نویں واردات کیتے سے۔ اچھا۔ اساں آکھے سے، ہک ناں نکلے اپݨا علاقے دے وچ۔ اچھا۔ تیکوں تاں پتہ ہے ساݙا ناں، الحمدللہ، اللہ پاک نے ٻہوں عزت ݙتی ہے۔ ساکوں سائیں پتہ ہے، تہاݙی ناں سݨدے آں تہاݙے کول رگو بدمعاش۔ اے جیڑھی وی کݨک ݙسدی پئی ہے۔ جی ہاں، جی ہاں۔ کجھ تے قبضہ تھی ڳئے۔ اچھا۔ کجھ تے کر گھنسوں۔ اچھا۔ کیونکہ رگو بدمعاش جو تھیا۔ رگو بدمعاش جو تھیا۔ ہیں؟ اے کون آندا پئے سردار صاحب؟ اے سردار صاحب۔ اپݨا دوست ہے نہیں تہاݙا؟ دوست ہے اپݨا، جگری یار ہے۔ شاکا بدمعاش۔ ہاں، توں ہݨ ایویں کر۔ جی سردار صاحب۔ ایکوں ٹاکی مار۔ میں سردار صاحب نوکر ہے۔ میرا شاگرد۔ میں تابعدار۔ جیویں میں آکھساں، اونویں تیکوں کرݨی پوسی۔ سردار صاحب، جیڑھا تہاݙا حکم۔ ہاں۔ اساں سائیں گݙی کوں لمبا پا ݙیوں۔ جلدی جلدی ایکوں ٹاکی مار۔ میں تابعدار۔ میرا مہمان آ ڳیا، میں انہیں نال گپ شپ لینا۔ ٹھیک ہے سردار صاحب۔ چل۔ جلدی کر، جلدی۔ آ جگری یار آ ڳئی، جگری یار۔ بسم اللہ، بسم اللہ۔ کیا حال ہے؟ میں سئیں ویندا پیاں پراں کوئی، میں کہ سردار صاحب دی راڑی پھرے ونڄوں، ماشاءاللہ سئیں تہاݙا ناں ہے راڑ، رقبہ سݨو، بڑا رقبہ رکھی پیو سئیں۔ رات قبضہ کیتے نے۔ اے سارا میں سݨیا وے تاں 50 بیگھہ ملی کھڑے ہو۔ تاں رگو بدمعاش دا ناں ہی وی۔ اچھا۔ تیݙا بھرا۔ اچھا۔ عام انسان کائنی۔ تہاݙا ناں ہے نا سئیں۔ دلی تک پہنچے۔ اچھا۔ دلی تک۔ سئیں کمال ہے۔ اے سئیں پچھے ساری مل گھدو۔ ہاں۔ اللہ دا بندہ۔ صاحب، تساں ٻہوں جلد اتھاں نے شوروم لیسوں۔ اے رات واردات کھسیے وے۔ ہاں۔ اے تہاݙا، اے کون ہے؟ ٹریکٹر صاف کرݨا کھڑے۔ اے شاگرد ہے۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جناب، ٹھیک ہو؟ خیر ہے؟ فریدا ݙے آ۔ غلام ہے۔ ݙے آ فریدا۔ جی سردار صاحب۔ سئیں، چھݨکݨے لڳے ہوئے نے۔ ماشاءاللہ سردار صاحب، گݙی تاں نویں ماری ہو۔ تیکوں تے پتہ ہے، رگو بدمعاش۔ تہاݙا ناں۔ تیرے مرے نا۔ ہاں، سئیں تاں سئیں۔ اے عام بدمعاش کائنی۔ ماشاءاللہ سئیں۔ تیݙے کوٹ چھٹہ۔ اچھا۔ راجن پور۔ اچھا۔ اے کچے دے علاقے سارے، دریائے سندھ، دریائے ستلج، اے ساریاں وارداتاں رگو بدمعاش۔ کوئی شے ݙیسن جا۔ اساں نہ لڳدا۔ کوڑ تھوڑے مار۔ تہاݙی عزت دا مسئلہ ہے سردار صاحب، کیا کر سڳدے؟ او اے تیرے وݙے علاقے جو ݙسی پئی۔ مسئلہ کائنی۔ کریندے نا سے۔ او میں تے چھوٹے علاقے وچ مرینا۔ ٹھیک ہے۔ مسئلہ کائنی سردار۔ سردار دا خالی ناں سݨیا۔ ناں سݨیا سردار صاحب دا، وݙا ناں۔ ایں سردار صاحب دے دیرے دے بندہ لنگھ آوے بغیر روٹی توں ونڄݨ نہیں ݙیندا۔ سردار صاحب دریا دے وچ چلدی مچھی کڈنیپ کر گھنن۔ اچھا۔ اے کوئی عام بدمعاش ہے؟ صحیح ناں ہے۔ میں سئیں تہاکوں آکھے سئیں سردار رنگو بدمعاش صاحب کوئی معمولی ہستی کائنی۔ بالکل۔ ہک ٹریکٹر، اچھا۔ پنج قتل، اچھا۔ اے کل شام کوں، اے 70 کلہ کݨک دا۔ اچھا۔ اے رات دی ہک واردات ہے سردار صاحب۔ صحیح، سردار صاحب کیویں؟ ایویں ڳالھ ہے کائنی؟ بالکل۔ سردار۔ بکواس بند کر۔ جی سردار، حکم۔ پیسے گھن۔ جی حکم جو سردار۔ تیکوں پتہ ہے میرا جگری یار ہے کھڑے۔ اچھا۔ انہیں حاضر بوتل پیسے گھن، رگو بدمعاش دے علاقے چ پیسے۔ پیسہ کݙوں سردار صاحب، تہاݙا ناں آکھیسوں نا، ناں او چلسے۔ شکور دکان ݙٹھی؟ جی سردار۔ تھیں ونڄ پیا، رگو بدمعاش دا آکھ۔ آکھ 2.5 لیٹر ہک بوتل نے۔ میں تابعدار سردار۔ گلاب بسکٹ وی ٹنگی آ۔ میں نوکر سردار، سردار صاحب۔ ہاں۔ ہک ڳالھ ݙسیسو۔ جی۔ اے اپݨا، اے اڄ کل جیڑھے پنجاب پولیس ہے اپݨی، ہاں۔ اے تاں ٻہوں حالات خراب تھئے کھڑن سئیں، او تاں میکوں جھل نہ کراون، اپݨی گاݙی وی تاں تہاکوں پتہ ہے ولا وارداتی ہے نا۔ واہ! تیکوں پتہ کائنی رگو بدمعاش دا ناں ہے۔ نوکر سردار صاحب دا ناں ہے۔ میں تہاݙا ناں آکھ ݙیساں، تہاݙا ناں آکھ ݙیساں، مسئلہ کائنی۔ میں سر رگو بدمعاش تاں میں نوکر ہاں۔ اے میرا جگری یار ہے، ایندا موٹر سائیکل چھکی ونڄ۔ ٹھیک ہے سر۔ بھاویں ایندے نمبر کائنی۔ چابی لڳی کھڑی۔ رگو بدمعاش دا ناں گھنی، کوئی تیکوں ہتھ سردار صاحب دا ناں گھنا سی، کوئی روک ٹھیک ہے، مسئلہ کائنی۔ سردار صاحب، میں ولا ڄلداں۔ او چل جلدی کر، مہمان میرا آیا کھڑے۔ آ یار، تیکوں اتھاں دریا سندھ دا ماحول ݙکھالاں، خوبصورت ماحول ہے۔ جی۔ سر جی، اتھاں دیہات والے علاقے اچ آن ناکا لائے وے، نہ کوئی اتھاں آندا پئے، نہ کوئی ویندا پئے۔ تہاکوں پتہ کائنی، دیہات والے علاقے اچ اڄ کل وݙیاں ڈکیتیاں تھیندیاں پئین، وݙے بدمعاش اتھاں رہندے نیں۔ شہر والے کوئی کائنی تھی، دیہات اچ آ ڳئے نیں۔ اچھا سائیں۔ لیکن اتھاں اڄ کتنا اساں انہیں کوں لٹیسوں نا، ڈاکیاں کوں۔ ول اڄ دی ساݙی روزی تکڑی بھلی تھیسی، شہر کوں وی زیادہ۔ ٹھیک ہے سر۔ پتہ کائنی، توں تاں ہیں وجہ توں سمجھدار کائنی، ہیں وجہ توں تیکوں سپاہی بݨائے نے۔ اگر سمجھدار ہوویں تیکوں وݙا ڈی ایس پی، وݙی کوئی عہدے والی نوکری ملے ہا تیکوں۔ کانسٹیبل ہیں تے کانسٹیبل ہی رہ ونڄ توں۔ ٹھیک ہے سر۔ ہاں۔ اڑے کھڑ، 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 کھڑ۔ یہ لو سر۔ ہاں، کتھوں ہیں؟ کون ہیں توں؟ میں سٹوڈنٹ ہاں۔ نمبر پلیٹ کتھاں ہے؟ نمبر پلیٹ کائنی، کارڈ ہے، میں سٹوڈنٹ ہاں۔ نکال۔ سر جی۔ جی سائیں۔ اے سٹوڈنٹ ہے، کارڈ ہے کہ نہیں؟ اے تہاݙا یا بھرا کے ݙے دا ہے؟ نہ، نہ، میرا ہے۔ چلو ٹھیک ہے، تساں ونڄ سڳدو۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ ونڄݨ۔ بندہ مشکوک ہے، کو روکݨے۔ ٹھیک ہے سر۔ ارے، ہاں بھائی، کاپی لیٹر کتھاں ہے؟ کاپی لیٹر کائنی سر۔ کیوں کائنی؟ کیوں؟ سر، ساݙا ناں ہے اتھاں، ساݙا علاقہ ہے، ساݙی گݙی ہے، تہاݙا اتھاں حق ہی نہیں بݨدا، اتھاں کر کیڑھی تساں لئی کھڑو؟ پولیس دا کوئی حق نہیں بݨدا۔ نہیں بݨدا، بالکل حق نہیں بݨدا۔ بٹن بند۔ بٹن ہے؟ بٹن بند کر، پولیس دے سامݨے۔ میں ہک بدمعاش ہاں، ٹھیک ہے نا؟ اپݨا بدمعاش ہو جائے تو اپݨی جا تے، بٹن بند کر۔ سر تے کائنی آہدا پیا، بٹن بند کر۔ اچھا سر۔ بٹن بند کر۔ جی۔ اتلا۔ کیا چاہندو یار؟ ݙسو، ٹائم ویندا پئے، مہمان آئے پن۔ پولیس نال بدتمیزی والا، پولیس نال تمیز کائنی تیکوں؟ چل سٹینڈ تے لا، سٹینڈ تے لا، موٹر سائیکل لے، لے چل، سٹینڈ تے لا، سٹینڈ تے لا، تلے لا۔ گھبریندا کیوں پئیں پولیس نال؟ سٹینڈ تے لا۔ سر دے سامݨے بکواس کرݨی توں۔ کون ہے تو؟ میں انسان ہاں۔ او تاں سب کجھ ݙسدے، انسان ہے۔ جی حکم، کیا چاہیدا تہاکوں؟ نمبر پلیٹ۔ کیا نہیں یار، تساں میری ڳالھ سݨو۔ تساں غلط بندے کوں جھلی کھڑے وے، ٹھیک ہے نا؟ اچھا۔ تساں غلط بندے کوں جھلی کھڑے وے، تساں میرے سردار کوں نہیں ڄاݨدے، ٹھیک ہے نا؟ سردار کون ہے؟ اگر تہاکوں عزت پیاری ہے تاں میرے سردار دا نوکر، سردار دا مہمان ٻیٹھے تھیا پتݨ دے، ٹھیک ہے نا؟ اچھا۔ تہاݙی یا چنڳائی تھی ویسی تہاݙے کنے، میکوں چھوڑ ݙیو۔ میں لیٹ تھیندا پیاں۔ سردار کون ہے؟ سر تیرے کنے سویل دا میں تہاکوں سردار the address ݙینا سی نا۔ نہ ہی ݙسے نا، صبر کرو۔ میکوں پہلے عزت نال چھوڑ ݙیو، ٹھیک ہے نا؟ میرے سردار دا ناں سݨ کے نا، ایں علاقے دے وچ اوندے اجازت بغیر چڑی پر نہیں مریندی۔ اچھا، اتھاں اساں کیا کرݨ آئے کھڑوں پچھے؟ ساکوں کیا پتہ کیا کرݨ آئے کھڑو؟ اساں اتھاں کر، ساݙا علاقہ ہے، ساݙا اتھاں ناں ہے، اساں بہت وݙے بدمعاش ہیں، ٹھیک ہے نا؟ پولیس دے سامݨے؟ پولیس دے سامݨے، پولیس اتھاں کر حق ہی نہیں بݨدا، تساں اتھاں کر کچے دے علاقے، اتھاں تہاݙا حق نہیں بݨدا یار۔ وارداتاں زیادہ تھیندیاں پن، تھیون پیا یار، اساں آپ کریندوں۔ کیا کریسو تساں؟ میرے سردار دا ناں، اوئے، ہک منٹ، ہک منٹ، میرے سردار دا ناں تاں پچھو تساں۔ کون ہے تیرا سردار؟ میرا سردار جیڑھا نا، رگھو بدمعاش۔ پکڑ بھائی کو۔ اوئے برباد تھی بابا، میرا سردار وے، بڑے دور دا بدمعاش۔ نو، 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 نو۔ موٹر سائیکل سٹ تے بھڄ ڳئے۔ چلو موٹر سائیکل چلا تے پولیس تھاݨے لیندے۔ آؤ سر جی۔ ٹھیک ہے، چلو۔ چلا جلدی کر جی۔ جلدی کر۔ سب چیز میں لے کے دی ہوندی۔ ݙیکھ یار، توں میرا جگری یار ہیں۔ بالکل۔ اڄ میری دہشت ݙیکھ گھدی۔ سائیں، تہاݙی دہشت ݙیکھ گھدی، وݙی دہشت ہے۔ پورے علاقے دے وچ میری دہشت ہے۔ بالکل سائیں، دہشت تاں اڄ تہاݙی ݙٹھی ہے۔ پولیس والے وی ݙردے ہن۔ بالکل۔ اے ݙیکھ، نویں گاݙی، نویں کھسے ہو سائیں ٹریکٹر۔ اتھاں نے اپݨا راج، راج۔ صحیح ڳالھ ہے۔ ٹائم ڈھیر سارا تھی ڳئے تے تہاݙا نوکر نہیں آیا بوتل گھن تے۔ او آوݨ والا ہوسی۔ ٹینشن نہ گھنو، بندہ وفادار ہے۔ سردار صاحب، سردار صاحب۔ او کہیں بلائی، او کہیں بلائی۔ پولیس والے پکڑن، میکوں مارے نے، موٹر سائیکل کھس ڳئے۔ ہیں؟ کیا کیتے نے؟ سردار صاحب، ساݙی عزت کا۔ Motor cycle? Motor cycle کھس ڳئے۔ سردار صاحب، تہاݙی ایہا عزت ہے اتھے؟ تہاکوں تاں کوئی ڄاݨ نہیں، تہاکوں گھروں دال ہی نہیں ملدی۔ تہاݙی اتھے عزت کیا ہے؟ عزت ہی کوئی نہیں۔ تہاݙی کیا عزت ہے؟ مارݨ او کریندی۔ تیری وجہ توں، ہیندی وجہ توں تیری عزت خراب تھی پئی ہے۔ تیری ہیندی وجہ توں عزت خراب تھی پئی ہے۔ سردار صاحب، مار توں ایکوں، تیری وجہ توں ایندی عزت خراب تھی پئی ہے۔ مارو، مارو ایکوں۔ نو، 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 نو۔ سردار دے پچھوں میں برباد تھی ڳیا، اپݨا گھر بار کہیں جا منہ ݙکھاوݨ دا کائنی، اڄ گاݙی اے پولیس دے حوالے کر ݙینا۔ ایں سردار ساکوں منہ ݙکھاوݨ دا نہیں رکھیا، علاقے دے وچ برباد کر ݙتے، ٻݙ تے مر ونڄوں دریا اچ۔ مدان برباد تھی ڳیا۔ گھر ونڄاں تے گھروں دال ہی نہیں ملدی۔ ایویں پوزے مارے میں اپݨے یار کوں۔ ٻیلی تاں میرا یکا ناں ہے، میرے نے تے ٻلی وی نہیں ݙردی۔ اڄ دے بعد بدمعاشی کرݨی نہیں۔ میری توبہ ہے، اللہ سیاں معاف کریں، اللہ سیاں معاف کریں۔ اڄ دے بعد میری بدمعاشی کنے ہے ہی توبہ۔ میں جُتی چا تے ہݨ بھڄاں۔ Oh, no, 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 no.